خفن ترین اصطلاحاتی که با say میتونیم بگیم. اصطلاح اول میخوایم آب بریزیم. بگیم say when به این حالت. اصطلاح بعدی never say die، هیچ موقع امید دست نده. بعدی what I say goes، مثلا مامان بابات خونه میگن what I say goes، حرف منه. if you say so، باش هر جا بگی if you say so، این صدا شده درسته. if you say so what I say goes if you say so. اصطلاح بعدی you can say it again، you can say that again، can نگو can، you can say it again، باهات موافقم. اصطلاح بعدی you don't say، نه بابا راست میگی. یا معادله دیگهش for real you don't say man، نه بابا. به این حالت. بعدی just say the word، یعنی فقط لب تر کن. اینم از این. حالا اصطلاح آخر شما هم بگید say uncle، فقط یاد باشید اینجا uncle معنی عمودایی نمیده.